سلام تعني هبلنا زخبركم تخاطاتلتي لسان تقارو زيناتات نايز على تحيزنا مصينا لنا فلما قلنا أن ديار استاتام أب تحت أوزت أرزو على مرحة تقراي بزملكت تكوس حابريتات الأيام بلسقنا بعفار متقعة كم زجمرة تحبيرم سراوي تقراي وانا مرحة كم زمرت أن إلا وفر معراب كم زجمرة تقليت من جارينا حسوس مصوعتها كم زجبرت فليت أب حرا مريت عفار زنبر حيلي كم زعمت تقليت زبلون كالتنا لونا حجر معنا بزرزرام فلما قلنا channelنا سبسكراين مدداتنا رما لايكن شيرن بمقاربي تسابي خونو سناي مكتتال أب تحت قصص أرزو على مرحلة تقراي بزملكت تكوس حابريتات لقيقهم حزب تقراي 1 مليون زخون مسوء تخافي لزرقو خيط أفق كم زتخالا خلا زفلت أيام بلسقنا أوراما مسحبرات عرب إمريت ترك إسرائيل يوكرين إيرتران كالوت هاجراتهم كويناب على حزب تقراي جنوسايد وخينات بمخفات زرق مزنات كم زفز أمن نتقراي ون ببزح عمتات ندحريت كم زملسان عالم لخاوت كالاتي فاز جبر ومصنعات يرد حزب تقراي 1 مليون زخون مسوء تخافي لو على سلام بريتوريا خفر من تجبركوا ل 1 مليون زخون حزب تقراي أب كيندا خوينو بسلحته وصمتاتي سنت كم زلون دا تتصبصب يركب سلازي دما حزب تقراي زخفلا مسواتي كاب ملص انتت اكوان تزيد حنا وعلى سلام بريتوريا تكبراو بزي موخانو اب قصال انتت كم زلو تفليط كاب زبتو سخئتي اب كبير سقاي زلو حزب تقراي رسيع أو ورا هفت حزب تقراي زتوافر وحدات سبب سلطان تقراي مشارخ طمن أبلع الحزب تقراي كبيد عنوات يبصحو كم زلو تقاليت أب تقراي كاب ورار ورق الجميرون تمزابل تزتأكب حجز مورار مريت مورار ناي سبات زوي ورشقاطات بمحبا ناي وهاقا نحرك قادر مقبار وزتز مساسولو بزتوسن سبب سلطانات تقراي مشارخ طم زخونا نقادون زفز أمزلو وقامنات كاب قصصر وصاي كم زخانو جنرال ود وردا قليص جنرال ود وردا كم زقلص اب تግራይ ዘሎ ገበን መቆጽጻር ከም ዝኸብድን ሕለኽለኽ ዝበለ ከም ዝኾነን ሓቢርሃላ እቲ ገበን መቆጽጻሩ ዝኸብድ ዘሎ ድማ ካብ ሰብ ስልጣን ክሳብ ነጋዶ ብኔትወርክ ስለ ዝሰርሕ እየ ክብሎም ፍልፍላት ይሕብር يخون امبار حجي ابز تجمرة سقم تلعلوت سوا سلطان وانها بتحت وتصري وعلى كم زلو تحبيرم اتي بختما مقالس تجمرة ناي مصراي كيدي بزحفتنا يقاط مونتهالوكا زاقيد جن لعل حموش تزخونو حالفتي اب تحت وتصر كم زوعالن اب مصراي كم زركبن تفليت ممحدار كتما مقالا كيد مصراي زجمرة زرفا مريت انتخون اب تزكاير زلا مصراي بزحت قبنات كم زرخبانة مريتنا بكتما مقالا اتاونا قبرانتهم بورا مريت زتطرطرو دما اب تحت قصصريو علم كم زلا زرخبنا يمشطرا حبريتا يرد اتمصراينا اصله سلا زركاب زرزرتا ما تحت قصصر وعلى مرحت بمشطر محازاد لاي سلا زخونه نتمصراي مستودق جن شم زرزرا ميفا كم زخونن تحبيرا بلسقنا بعفار متقعته كم زجمره تحبيرهم قافل فلاتنا استرخب حبريتا كم زجلص اسراويت بلسقنا كبير متقعته يكايد كم زلو تغليص وداو عسب قصصار بزبل وفر حزب ኢትዮጵያ خلع عال كم زصنح يفلت نبر قدماي ሚኒስተር ክብር መለስ ዜናዊ ኣብ ኢትዮጵያ بزرع ዓለም ዘመስከሮ معباله تدنيقوم نبر قدماي ሚኒስተር መለስ ዜናዊ ዘመጉሱ ደርፍታት ዝደረፉ ድምጻውያን ኢትዮጵያ حجي يقرتانا حتى يركبهم ازم دمصاويان ايثيوبيا يقرتا زحتتو لمخنيات دما ملس زيناوي ودب زاكل ايرترا حليف هيبون هالوان او زمغوس درفتات كندرفاي نبرنا بزبل مخنيات كم زخونه تفليط يخون امبار حزب ايثيوبيا بحفجاناي تمالي حق رسيعم نغزياوي طقميلون حدش منغستي سلازمغوس اتم دمصاويان بميديا ناوصو زربو زلو ناي كحدث زربا استلمده صوايام كم زخونان حدش ነገር كم زيكونان مهرات غليصام كابتم ننبر قدماي ሚኒስተር መለስ ዜናዊ ዝሓዱ ፍልጣት ድምጻውያን ድማ ኢፍሬም ታምሩ ሓደ ከም ዝኾነ ተፈሊጥ ኢፍሬም ታምሩ በኢትዮጵያ ቴሌቪዥን ቀሪባ ብዝሃወ ቃለ መሕተት ቀደማይ ሚኒስተር መለስ ዜናዊ ኢትዮጵያ ዝነበረዋ ወደባት ክትስእን ስለዝገበ ስለዝሕዝኖን መለስ ዜናዊ ንመሞጓት ንዝደረፈ ደርፈወን ህዝቢ ኢትዮጵያ ይቅርታ ከም ዝሓተተን ተገሊጹ እዞም ድምጻውያን ይኹን ካልኦት ፖለቲከኛታት ኢትዮጵያ ንጠቕሞም ክብሉ ከም ነፋሒቶም ዝቀያየር ባህረ ዘለዎ መንበር ጽኑዕ መርገጽ ዘይብሎም ምዃኖም ዝፍለጥ እኳ እንተኾነ በር ባሕሪ በዝምልከት ግን ናይ ኩሎም ኢትዮጵያ ሕማም ከም ዝኾነ ተገሊጹ እዚ ከም ዘይለና ሃለወ ሕጂ ዝተረኸበ
ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገልጾ ሰራዊት ብልጽግና ብዓፋር መጥቃዕቲ ከም ዝጀመረ ተገሊጹ ካብ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገልጾ እቲ መጥቃዕቲ ብመዳፍዕ እውን ዘጠቓለለ ከም ዝኾነ ተሓቢሩ ብልጽግና ክልል ዓፋር ብድሮናት ነፈርቲ ውግን መካናይዝድ ኣጽዋርን ብምጓዓዝ ጠንካራ ዝተባሃለት ግንባር ከም ዝገበራ ፍልፍላት ይሕብር ብልጽግና ብምዕራብ ትግራይ ብኦምና ሓጀር እውን ተጸጊዑ ዝጸንሐ እንትኸውን መጥቃዕቲ ዝጅምረሉ ግንባር ብሬ ከም ዝኾነ እንዳተጸብጸበ ይርከብ ብልጽግና ካብ ሕብራት ዓረብ ኤምሬት ብሓገዝ ዝተረከበን ዘመናዊ ድሮናት ኣብ ክልል ዓፋር ዓሪደን ከም ዘለዋ ዝረኸብናዮ ሓበሬታ ይረድእ ካቢኔ ምምሕዳር ከተማ ዓዲግራት ንልዕሊ 30 ዓመት ከይለምዐ ዝጸንሐት 9.20 ሄክታር መሬት ንባንኪ መሬት ኣታዊ ተገይሩን ካልእ ክመሓደር ከም ዝወሰነ ኣፍሊጡ ቅድሚ 1983 ዓ.ም ጀሚሩ ን6 ሰብ ሃፍቲ ክለምዕ ውዕሊ ተፈሪሙ ዝተውሃበ መሬት ዛጊድ በቲ ውዕሊ ዝተኣሰረሉ ዓላማ ዘይምልምዑ ካብ ሰብ ሃፍቲ ተመንጢሎን ኣብ ባንኪ መሬት ኣታዊ ክኸውን ሕጂ ንዘሎ ከቢድ ናይ መንበርን ህንፀት ዕዳጋ ማእኸል ዝተወደቡ ስድራ ሰዋእትን ሃርበኛታትን ከመሓደር ተወሲኑ ሓላፊ ቤት ጽሕፈት ኣጠቓቕማን ምሕደራን ከተማ ዓዲግራት ኣይተ ተወልደ ተስፋይ ከም ዝበልዎ ኣብ ከባቢ 02 ቀበሌ ዞን ሓደ ንጡብ ፋብሪካ ንኸተማን ሕርሻን ንመራብሒ እንስሳን ተዋሂቡ ዝነበረ ብተመሳሳሊ ኣብ ጣብያ 03 ዞን ሓደ ኣብ ጣብያ ቀበሌ 06 ዞን 6 ንምርባሕ እንስሳ ተዋሂቡ ዝጸንሐ ብሓፈሻ ከም ከተማ 9.20 ሄክታር መሬት ተመንጢሉ ናብ ባንኪ መሬት ኣታዊ ክኸውን ስድራ ሰዋእትን ሃርበኛታትን ንኽውዕልን ክመሓደርን ካቢኔ ምምሕዳር ከተማ ዓዲግራት ከም ዝወሰነ ሓቢሮም እቶም ሰብ ሃፍቲ ናብ ልምዓት ንኽኣትዉ በብዓመቱ ብተደጋጋሚ ይሕበረሎም ከም ዝነበረ ዝገለጹ ኣይተ ተወልደ እቲ ንኽውሰድ ተወሲኑ ዘሎ ስጉምቲ ብመሰረት ሕጊ መሬት እቶም ክልተ ብግዚያዊ ንኸተማ ሕርሻ ን15 ዓመታት ቦታ ወሲዶም ዘይምልምዑ እቶም ዝተረፉ 4 ሰብ ሃፍቲ ድማ መሬት ንዝተዋሃቦም ዓላማ ናብ ስራሕ ዘይኣተውን ከሊሎም ሓፂሮም ንብዙሕ ዓመታት ዝሓዙን ዝተወሰነ ሕጋዊ ስጉምቲ እዩ ኢሎም ኣብታ ከተማ ልዕሊ 30 ሰብ ሃፍትን ኢንቨስትመንትን ብፍሉይ ጨረታ ሊዝን ዝወሰዱ ከም ዘለዉ ዝገለጹ እቶም ሓላፊ ክሳብ ሕጂ ሙሉእ ብምሉእ ናብ ልምዓት ንዘይኣተዉ ተስጉምቲ ዝቕጽል ምዃኑ ኣመልኪቶም ናይ ህዝብን መንግስትን መሬት ሒዞም ናብ ስራሕ ዘይኣተውን ኣብ ዘይግቡእ መዓላ ዘውዕሉን ሰብ ሃፍቲ ናብ ልምዓት ክኣትውን ኣብ ሕውየት እታ ከተማን ኣብ ምፍጣር ዕድል ስራሕን መናእሰይን እጃሞም ከዋፅኡ ኣይተ ተወልዳት ተሓሳሲቦም ጉዳያት ኮሙኒኬሽን ከተማ ዓዲግራት ሓቢሮም ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም ስለመከታተልኩም ነመስግን ሰላም